دوستو، اے پاݨی پئے تے اے اساݙے جہیں ہن، مطلب اے اساݙے ہنبھا ہن، اتھاں مال شال ٻدھیندے، گھر کجھ پرلی سائیڈ۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اظہر ولاگ۔ تے دوستو، امید کرینداں سارے بھرا جتھاں ہی ہوسو ٹھیک ہوسو، تے امید کرینداں تے ساݙے سارے بھرا جتھاں ہی ہوون ٹھیک ہوون۔ تے میں وی ٹھیک ہاں۔ ٻہوں عرصے دے بعد ویڈیو بݨیندا پئے ہیں، ٻہوں عرصے، کوئی 4 سال تک تھی ڳئے۔ پیپر چلدے پئے ہن، پیپر دے بعد آ ڳئے ہیں، تاں ہݨ انشاءاللہ ݙوجھی تریجھی ویڈیو آندی رہسی، سانگ وغیرہ تے سارا کجھ۔ تاں جیڑھی مقصد دے ماروں میں ویڈیو بݨائی ہے، تھمب نیل تساں ݙٹھا ہوسی کہ سیلاب، سیلاب تساں اتھاں ٻہوں آیا پئے، ایں آیا پئے، ایں آیا پئے، کتھاں آیا پئے، ذری وی کائنی۔ اے ہݨ کی پاݨی ہے، ݙیکھو۔ اے جیویں ہݨ ساݙا اتھوں مال چھڑدے، سدھا دریا ہے، دریا کنے سدھا پار۔ ہݨ پاݨی ایہو کجھ بچیا پئے، پاݨی جیویں اٹھݨے، ایݙے سدھا ایویں بسم اللہ کر تے ایویں ونڄݨے پیا۔ لیکن اساں پاݨی کوں ونڄݨ نہیں ݙیندے۔ بھاویں 10 لا فلڈ آیا ہئی، پاݨی تک میں ݙساں اتھائیں ہئی، ہیں جا دے اتے۔ اے مطلب اے چھوٹی چھوٹی بند تے پئے، ٻنا ہک قسم دا بݨیا پئے۔ ایہو اساں جھلی کھڑائی ڳئے سے۔ تے جیڑھا ایݙو پارلی سائیڈ تے پاݨی ہئی، اوں ویلے او تساں بند ݙیہدے پئے ہوسو، او بند نظردی پئی ہے۔ اتھائیں اتھائیں پاݨی ہئی۔ تے اتھوں بند ترٹی ہئی، او درخت نظردے پئن، ہوں کنے اندر پاݨی ول ڳئی، ول اے زمین پئی ہک بندے دی، اے ساری 70 وگھا پار، او جیڑھی کوٹھی تہاکوں نظردی پئی ہوسی کوٹھی، او کوٹھی۔ اتھوں والا او ساری بند ݙتی، او اتھوں چٹی بند ݙتی پئی تہاکوں ہوں جگہ تے۔ ہوں بند کنے پاݨی ہے پچھلے سال، ترٹی ہئی بند، کنا ٻدھیا نے، اتنا واڑ شاڑ کنا ہن۔ ہݨ واڑ شاڑ تاں ہن، لیکن ݙیکھو اپیں تے ایݙے ہیں سائیڈ تے وی کجھ کاں تھاؤ کیا ہے؟ ویڈیو نہ بݨاواں۔ اے ہیں سائیڈ تے پاݨی آسے، ایݙو ہک ڈھورا ہے، تہاکوں او وی ݙکھیساں ویڈیو دے اندر، اڳلی ویڈیو دے۔ تے اے میں تہاکوں ݙسدا پیاں، اے اپݨے گھر دی صورتحال، نال دریا ہے۔ تاں اے دوستو ݙیہدے پئے وے، اگر تہاکوں نظردے پئے ہوون تاں بندے ودن تھے ایویں مونگی شونگی کپیندے۔ تاں پاݨی حال تاں چڑھدا پئے، ݙیکھو آپے اللہ رحمت کریسے۔ تے اگر ساݙے چینل تے نویں آئے ہو تاں ویڈیو کوں لائک کر گھنسو تے سبسکرائب کر گھنسو۔ تے ول کریندے ہیں ویڈیو شروع۔ اے ݙیہدے پئے ہوسو پار، اے لوکیں دی او مونگی ہے، مونگی او ٻݙ ڳئی ہے۔ تاں اللہ سئیں دے کم ہن۔ پاݨی تاں بارشیں دا صرف، تے ٻیا تاں پاݨی کائنی اتنا ݙسیندے پئے، بارشیں والا پاݨی ہے۔ تنگ تاں کریسے آخر۔